ڪنڊيارو ۾ نوجوان فوتي ڪوٽا تحت نوڪري نه ملڻ خلاف احتجاج ڪيو. ڪوٽ امام بخش منگريو واسي نوجوان محمد شريف منگريو احتجاج ڪندي انصاف جي اپيل ڪئي. ان موقعي تي نوجوان شريف منگريو داهيندي چيو ته سندس والد سونو خان آپاجي کاتي ۾ ملازم هو جيڪو فوت ٿي ويو آهي. فوتي ڪوٽا تحت نوڪري لاءِ هن ڪيترائي ڀيرا درخواستون ڏنيون آهن پر کيس جائز حق کان محروم رکيو ويو آهي. نوجوان چيو ته والد جي وفات بعد گھر ۾ فاقا کشي واري صورتحال آهي. آپاشي کاتي جون اعليٰ اختياريون نوٽس وٺن. کوٹا تحت نوکری ڏئی کھین بک ۽ بدحالی کان بچايو وڃي.